پرو، ڇا ٿيو آ توکي؟ يار ائين مايوس لڳو ويٺو آن، خير ته آهي نه؟ ڪهڙو اڇو منهن ڪيو. سڄي ڳوٺ ۾ ڪوڪرا پئجي ويا آهن. ڇا مان توکي ٻڌايان؟ وڃ ٻين کان پڇ. آخر مسئلو ڇا ٿيو آهي جو تون مون سان به رکو ٿو ڳالهائين؟ مسئلو ناهي ٿيو. قيامت برپا ٿي آ. مون کي قسم آهي الله جي ذات جو پرو ڀاء مون سڄي زندگي توکي پنهنجو ڀاء سمجهيو آهي. چوندا آهن ته رت جي رشتن کان وڌيڪ روح جا رشتا مضبوط هوندا آهن. تو تي ايتري گذري وئي آهي ۽ تو مون کي ڪجهه به ناهي ٻڌايو. ڇو؟ ڇا ڪندين ٻڌي؟ ها؟ منهن به پنهنجو آ ته موچڙو به پنهنجو. پر ڪجهه ته ٻڌاء. نٿو مڙين نه ته پوء ٻڌ. ڇا؟ ايڏو وڏو ڪوڙ مون تي؟ توبه استغفار پرو ڀاء ڪجهه به ناهي سوچيو. سدوري منهنجي ڀيڻ آ. اڄ به ڀيڻ آ، سڀاڻي به ڀيڻ رهندي ۽ قيامت تائين ڀيڻ رهندي. يار پرو ڀاء مان ته يتيم هيس. مون کي چاچي ملوڪ پالي نپائي جوان ڪيو. حيرت آ مون کي اهڙن ماڻهن تي، اهڙن وڏيرن تي جيڪي ڀاء ۽ ڀيڻ جي رشتي تي به شڪ ٿا ڪن، الزام ٿا هڻن. ها سلطان ڀاء، مان سڀ سمجهان ٿو، پر يار انهن نڀاڳن ماڻهن جا وات ڪير بند ڪندو؟ ماڻهن جا وات مان بند ڪندس، پر ان کان اڳ ان ماڻهوء کي هٿ ڪرڻو آهي، جنهن اها وڊيو وائرل ڪئي آهي ۽ اها به اسان کي خبر پوي ته ان وڊيو ۾ اها ڪني حرڪت ڪنهن ڪئي آهي. ٺيڪ آهي ڀاء سلطان، اها نادر کان وڊيو وٺي ڏسڻي پوندي ته اهو ماڻهو ڪير آهي جنهن اها حرڪت ڪئي آهي. خبر هڪڙي آ پر ڏاڍي بري آ. هاڻي ته بري کان بري خبر ٻڌڻ جو مان عادي ٿي ويو آهيان. هن عمر تائين ته مان الائي ڇا ڇا وڃائي ويٺو آهيان. روشن، ٻڌاء ته ڪهڙي خبر آندي اٿئي؟ سدوري پنهنجي پيء جي گهر اچي وئي آ. اها ته سٺي خبر آهي. هاڻي ته مان آساني سان سدوري سان ملي سگهندس. نه سائين، بري خبر آ. نادر سدوريء کي گهر مان ڪڍي ڇڏيو آ. ڇو؟ هو ته سدوري سان بي انتها محبت ڪندو هو. سائين چون ٿا سوشل ميڊيا تي سلطان ۽ سدوري جي غير اخلاقي وڊيو وائرل ٿي آ. سلطان ۽ غير اخلاق؟ اهو ته کوڙو ئي ڪونه ٿو لڳي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.